ضلع کیچ ءِ 114 استاداں گوستگیں 10 ماہ ءَ بحال نہ کنگ ءِ ہلاف ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ تربت ءَ زہرشانی درشان کتگ۔ آل پارٹیز ءُ سول سوسائٹی ءَ زہرشانی ءَ بہر زرتگ ءُ لوٹانی پلہ مرزی کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ بند ءُ بوج ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوت۔ وتی ملازمت ءِ بحالی ءَ پہ اوگام جت۔ مچی ءَ چہ آل پارٹیز ءُ سول سوسائٹی ءِ راہشوناں گشتانک دات ءُ ضلع کیچ ءِ 114 استادانی برطرفی ایر جت ءُ بحالی ءِ لوٹ کت۔ ٹیچرز ایکشن کمیٹی ءِ فوکل پرسن غلام نبی بلوچ، ٹیچرز ایکشن کمیٹی ءِ راہشون شگفتہ بلوچ ءُ آل پارٹیز الائنس ءِ جہگیر ءُ بی این پی عوامی ءِ بنجاہی راہشون خلیل تگرانی ءَ اے بابت ءَ گوشت۔ بہرحال، اے عمل ءَ ما سک ایر جناں، ما گوشاں کہ اے سکیں غیر ذمہ دارانہ عملے۔ البتہ ٹیچر کستیں دا قوم ءِ سرمایہ، ٹیچرانی کستیں بلاہیں حیثیتے، ٹیچر کستیں بہ باں دا قوم کستیں تعلیم یافتہ بی۔ بلے اے عمل کہ بے گناہ ءَ مپت ءَ کہ 111 ٹیچر بکش بغیر جست پرس ءَ بغیر انکوائری ءَ، اے عمل ءَ ما سک ایر جنیں ءُ مذمت ءَ کنیں۔ انو کرونا وائرس کہ اتکا، ایشی ءَ چہ گورنمنٹ ءَ لہتیں رقم مقرر کتا، ایشانا فنڈ دیگ بوتا، دیہاڑی دار طبقہ آنا ایشانی واسطہ ایشانا ریلیف دیگ بوتا۔ باقی ہمیں 114 ٹیچر کہ ٹرمینیٹ کنگ بوتگ، ایشاں وتی عید چہ وڑ گوازینتا، ایشاں وتی رمضان چہ وڑ گوازینتا۔ مئے پنچ ایم این اے، ایم پی اے بوگ ءِ باوجود انگت ءَ کہ اے چیز ءِ سود ءُ سما کس ءَ را پہ نہ کہ اے 114 ٹیچر ءَ چہ وڑ وتی وقت ءَ را گوازینتا اور نہ کہ اے بابت ءَ گامگیجی زورگ بوتا کہ ٹیچر جلدی بحال کنگ بہ باں، ایشانی وقت چہ وڑ گوزگ ءَ۔ اے چیز ءَ چہ مئے ایم این اے، ایم پی اے بے خبر اَنت۔ سر، انکوائری دو کنگ بوتا، یکے وزیر اعلیٰ ءِ ہدایت ءَ چہ ادا اے سی تربت ءِ سرپرستی ءَ چہ کہ آئی ءَ انکوائری کتا۔ آ انکوائری ءَ رند آئی ءِ جواب بھی گار ایں۔ آئی ءَ چہ رند مئے پروٹسٹ جاری بوتگاں، احتجاج جاری بوتگاں، ما نمائندہاں گوما اپیل کتا۔ پدا سیکرٹری صاحب ءِ جند اتکا تقریباً دسمبر ءِ ماہ ءَ۔ پدا انکوائری بوتا، پدا ہمے چیز درو پیش کنگ بوتگاں، ٹیچر اتکگاں، ایشانی این آئی سی چیک کنگ بوتگاں، ایشانی لنکک تک گرگ بوتگاں، دروگ بوتگاں۔ ایشی ءَ چہ باوجود 6 ماہ ہم انکوائری جواب نہیں۔ زہرشانی ءَ چہ ٹیچرز ایکشن کمیٹی ءِ راہشوناں جار جت کہ 10 ماہ بیت مارا بحال کنگ بوہگا نہ انت، پمیشکا ملازمت ءِ بحال نہ کنگ ءِ ہلاپ ءَ 13 جون شنبے ءِ روچ ءَ تا 20 جون ءَ ادارکی شد ہڑتالی بنجلے جنگ بیت۔ عکس کش بلال باری وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔